سينما سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حقوز دستا سحاب سنيت رفتا نخسر النهار سينما سمري سلام وسناي نعخاتكم يخون كبرات خطاتلتنا إذا channel نملؤ مكتتالكم أقدمنا بخبرنا عدمنا نامنا لهم زيناتات سبورت كنسجرينا صعبنا عبسيني ما سمري تطعوم زنكي نحوري عاما كوميدي دراما علالات وزاتا سبورت فيلمتا توماس بارتي أبيد أرتيتا زولو ورك إدارجا جركيو تباهيلوم أبال أرسنال نبر جيلبرتو سيلفا أرسنال توماس بارتي نوح غزي بزغباك تكملوك إلى كم زي لا نقفي تحزل رئيتو هيبوم أكفافال أرسنال زنبرن نتا سمين لندناويت كلباب كلتشحن شمونتن استفانوان ودرب عن 4 عامت برازيلاوي سيلفا أبلع البارتي زلو أدنا ودحر مقلاط حجون زبلع البقعة كفافلن زكلا خلن تصاوتي أبربح أكتوعلو مخيروم توماس بارتي ناي وحق بوسول تصاوتايو ناب أرسنال كابز مصات حيزه كسا حجي بدقيقه ككتاتلو صنيحم أرسنال شلل كتبلو كم زي بلاون بزح غزي بزعبو تزاريبه اتزغرم انا كاب أرسنال كاب سنابت ندحر كم بارتين كم چاكان عيني زمول اولي تصوت أرسنال يراخونا لخم از خوينو كبقع غنا سلمنتاي غن ارتيتا نز تصوتاي زي تقملو زلو كردان اي كعلن بحج غن نز اب ايدو زلو ورق يدارغا كم چرق كيراي كسلفو الاو وكبل سيلفا تزاريبوم نصوص عيبو أرسنال نفعتا كفافل تقاتلوا نتا غانتا غن قوام عاود كغزموا اي كالون بارتي غنا رغيو سلت صوت بصوت تواهيدم نخصوتو لعناي متاسسار كلتي زلو نزغن زفلطو يزفلطوم انتنا عي بارتي تمتا تخليو زلو ورق تصاوتايو كبل حبيروم بارتي زحلفت قمتيون نوح بصنح وعل كاب اتلتيكو مدريد ب45 مليون باوند ابال دغانرس كوينو انت خوننا اميرت صوتو بمقدات سلز فلمو اب غونتا غانتا كوينو ناي مسلاف عدلو ان قهمك مصته غديدو بسنبت مشتان صار مقنا انت توتنهام ابستخايدنا درب غطم كلوبو كلته بحده تعاويتا كتوص زر ايو بقعت غنا اتكوخب غاناوي تصاوتاي بلچو كنصبارق حقي زويو مس ارسنال كوينو اب 2003 صوا بريمير ليج زل على سيلفا اموداتا ارسنال اب تبحمس 18 مغابيت انصار اولمبياكوس اتكايدوناي ليج اوروبا صوتان سنبت انصار ويستهام اتكايدوناي بريمير ليج صوتا نتوماس بارتي كتسلفو كم زلوا بملواو اذن تغيرات عاويتا كتوص زلو صنع امنت غليصوم إذا كم زيلون كله أرسنال زحلف السنبت أبلع لتوتنهام عود دحر مجون صفا ناي مجو زرباتاتي وحزلا أبزلو لجزء كخوبات قاعي أرسنال زنبرة فرنساوي تيري هنرون نتأدنا قط بمنجد سكاي سبورتس أمبير ولهم تيري هنري أبزربو تتصوت أرتيتا ناي بحق بقعة تتصوتيهم ولا أب 10 درجات السريع متلو ببقعة تدعمكيتهم أبزخون جزء كبل صزخلو تتصوتيهم كبل أدنا قطو جالس لهم علوم ودرب عن 3 عامتين هنري اموداتا أرسنال اب تحت ارتيتا صبو غسغيسا قتلا مس عما زدارق عوت كتغوناصف انت دا كوينا غنا ارتيتا نتصوتو امنا كصنعو كغبروم كم زلو تلابيو زافي نلابورتا بممغواس مزنت مسلطان بارسا يقامتم اسلطان كلب الاساد زلو زافي هرنانديز مس حدش بريزيدنت بارسلونا جون لابورتا زي قارص ركبات يغبر كم زلو كي حبئت زاريبوم ودرب عن حدن عام زافي مس ود 58 عامت لابورتا زغبر زلو محزنتاو ركبات نتحدش بريزيدنت امينو نابتا كمبلوص اكفافال كوينو بقعتو زنصبارق لا بارسا كم سلطان بمخانا ميدا كامبونو نمملاس كم زخونو يزغل لابورتا داغماي بريزيدنت بارسا كوينو كريو كلخو حابنيو زسمعني برغز كالابورتا بلوص عركيو صبو غيره دما ازفلطوم كاب 2003 كساب 2010 بحده تغعيزنا اينا نعاي كاب زنبروني بريزيدنت دما اتزبلص ينيرو حجه خا بارسا بمنغدي لابورتا ببقعتن بقطبانا بتزنبرتو كتملس بعل عب تسفا اكبل نبي سبورتس غاليصوم
መንበር ቤት ተጻወት PSG ጸጥታ ወሓለዋ ተገይሩሉ ተጻወት PSG በወጻኢታት ክለቦም እና ተሸፈነ በዘይ መቆራጽ 24 ሰዓታት ዝቕጽል ጸጥታ ወሓለዋ ከም ተገብረሎም ተሓቢሩ እታ ክለብ ነሱ ግምት ወሲዳ ዘላ ኣብ ዝሓለፈ ግዜ መንበር ገዛ ኣከፋፋሊ ኣዲ ማርያም ተኸላኻላያ ማርኪነዝን ብሰረቕት ድሕሪ ምዝራፉ ተኸቲላያ ነቶም ካልኦት ተጻወታውን ተመሳሳሊ ዕጫ ንኸይገጥሞም ኣቀዲማ ነዝውጽ ግምት ወሲዳላ ዝበዝሑ ካብ ተጻወት PSG ኣብ መንበር ገዝኦም ጸጥታው መቆጻጽ ጸሪ ቪዲዮ ከም ዘለዎ ምኳዝ ግለጽ እንተኾነ ንስለ ህይወቶም ህይወት ስድራቤት እንተባሂሉ ግና ተሪ ጸጥታ ወሓለዋ ክግበረሎም ከም ዝኾነ መግለጽ ናይታ ክለብ ኣፍሊጡ ዘሎም زحلف سنبت PSG أنصار نانتس قطيما كلته بحد تسعير عبز وصتلو أرجنتيناوي دي ماري أباريس زركم منبر غزو بغزيليت بجكنا سرقت كم تدفري ذكرم عبت أقات أمي دي ماري كم منبر بيتو حمشتميت شحيورو زقمت نبرت كم تزمته تبقوا حابيريوم دي ماري أسدرا بيتو زنبر وغزو كسرقن كلو نسو أبس وطاينيرو بزعبات أبغزو زقات أمسرك حبريتا زبصحو دايركتر PSG ليوناردو دما تغلات إفو بتليفون أسلطاني بوتشيتينو مسحبرو مزمات بيتو استنغرو دي ماريا دما أمبل 62 دقيقة كاميرا تغيرو كم زوص تغيرو ኣብ ተመሳሳሊ ለይቱን መንበር ገዛ ብራዚላዊ መበቆል ዘሎ ፖርቱጋላዊ ማርኪነስ ከም እተሰርቀ ተሓቢሩ ሽዑ ግዜ ኣቡን ማርኪነስ በቶም ሰርቅቲ ኣብ ገጹ ኣፍልቡን ምሕኩልቱን ከረምን ከሎ ካብቲ ገዛውን ዋጉ ዛ ግዜ ተነጸረ ንብረት ሰሪቆም ከም እተሰወሩ ይፍለጥ መንበር ቤት ሓላሉ ዳት PSG ሰርጂዮ ሪኮውን ኣብ ዓመት ዝንሱ ኣብ ጸወታ አንከሎ ብሰርቅቲ ተዘሚትዩ ኣብ ትሽዑ ዋን ወዲ 27 ዓመት ስፓኛዊ ሰርጂዮ ሪኮ ከባቢ 22,000 ፓውንድ ዝግመት ንብረት ከም እተሰርቀ ቀዩ ዝሕበር ኳኽብት ኣጥቃዕት PSG ዝኾኑ ኪልያን ምባፔን ኔይማርን ኣብ መንበር ገዝኦም ብናቶም ወጻኢታት ሓለው ተቆፂሮም ከም ዘለው ይዝግለጽ ሕጂ ድማ ተረባሕት ናይቲ ብክለቦም ተገይሩ ዘሎ ጸጥታዊ ሓለዋ ኮይኖም ኣለው ኣኽበርቲ ሕጊ ፈረንሳ ነቶም ሰርቅትን ምህዳን ዘድልሱ ጉምታት ይወስዱ ከም ዘለው እዮም ዝሕብሩ ዘለው ኩሎም መንበር ቤቶም ተዘሚቶም ዘለው ተጻወት PSG ንሳቶም ኣብ እዋን ጸወታ እንከለው ዝተፈጸመ ኮይኑ ኩነታት ተጻወት መዝሚዞም ንዝሰርቁ ዘለው ሰባት ንምሓዝ ኩሉ መዳያው ጻዕር ክካየድ ካብ መግለጽ PSG ኣብ መወዳእታ ጻውዒት ይቕርብ توسخت زيناتات ميسي غانتو بسوني مشت ኣብ ልዕሊ ሄስካ 4 በሓደ ኣብ ዝተዓወተሉ ግጥም ክልተ ሽቶታት ብምዝጋቡ ተወሳኺ ክብረ ወሰን ክሕስኪ ኢሉ ሜሲ በትናይ ሶኒ ሽቶታቱ ተሓጊዙ ንብዝሕ ናይ ዝዓመተ ስፖርት ሽቶታቱ ናብ 21 ከደይቦ ክኢሉሎም ኣብ ነፍሲ ወከፍ ናይ ጸወታ ወቕቲ ልዕሊ 20 ሽቶታት እና ኣመዝገበን ተኸታታሊ 13 ዓመታት ክግስግስ ብምኽኣሉ ድማ ኣብ ታሪኽ ኩዕሶ እግሪ ዓለምና ሓድሽ ክብረ ወሰን ክሕስኪ ኢሉሎም ሜሲ ንባርሴሎና 767 ግዜ ክጻወተላ አንኮሎ 661 ሸቶታት ድማ ኣመዝጊቡላሎ ነቲ ኣብ ታሪኽ ታጋንታ ካልኣይ ዝለዓለ ኣመዝጋቢ ሸቶ ብምዃን ስሙ ኣመዝገብ ሰፊሩ ዝርከብ ሴዛር ሮድሪገዝ ድማ 428 ሸቶታት በሊጽዎ ይርከብ أسلطاني كروشاويت كلب دينامو زاغرب زوران ماميك أبيت فرد بزقربولو كسي بالشونا قبرنيا كوينو دحر مركابو نحامشت عمتات كأسر تفريدون دحر تبسوني استوهبو بيين مقطعتون من فصامنتا غانتا كغدفا كمستجدد ما استزرغح حبريتا أملكتون دينامو زاغرب زمصح حموس مستوتنهام كبيد قطم ليغ اوروبا يصبيا ابزلو الأوان أسلطاني انا محبوس ممروحو زي تحسب مخالف كتبل غليصاتولام حاونت أسلطانون فصام دايركتور نايتا كلب أبزنبرو الأوان لعل 13 مليون باوند بمتفون 6 عامة منفقن كأسر عبتعلت تفريدو لهم دينامو زاغرب زحالف السمونا بلندن تقعيزا مستوتنهم أبزكايدو تقدام اقرقتم كل التبارو تسعيرا من بارا يذكرن والفيس بسوني مشت مستعب حما أقاوما أتركب ليفربول أبزا كايدو توقتن بريمير ليج حالاو الداتا باتريشيو كعسو ككالاخل كبل مسود غانتو كونر كودي دحر مقج أو رؤسو بخبي تهاري مهالواتو سلازت فكاميرا تسعيروك واتس ترايو نيروم انت خونا أسلت أنيو دحيرو أبزها وحابريتا اتبورتغالاوي أب رؤسو زقات أمو محرمت زي كم تفريه وزنبرة كبير كم زي كونا حابيروم دورونا ونو تمليسو كم زلون أبتحت حكمنا وكتتل كم زركبن دما وسيخو قليل باتريشو قدمي كاميرا تسعيرو موصو بحكايم تاكلب نلعن 10 دقائق زاكل حكمنا وحاجز كجبرلو كيليوم ابتقطم ليفربول بمنقدي ديوغو جوتا ابيلا حنت شتو سلازا مزغبه 3 نقط بمحساب امثال البريمير ليج ابشر شي درجه زلام
ማንቸስተر ዩናይትድ ቦቱ ከውሕዝ ዘይከኣለ ዘሎ ዶኒ ቫን ደ ቤክ ነታ ጋንታ ከገድፋ ተዳልዩ ከም ዘሎ ዴይሊ ስታር ሓቢራ እቲ ሆላንዳዊ ዝሓለፈ ክረምቲ ካብ ኣያክስ በ40 ሚልዮን ፓውንድ ወጻኢታት እኳ ናብ ሜዳ ኦልድ ትራፎርድ እንተመጸ ደገፍቲ ዩናይትድ ግን ኣብ ሜዳ ክርእይዎ ኣይከኣሉን ክሳብ ዛ ሰዓት እዚኣ ከዓ ክልተ ግዜ ጥራይ እዩ ማልያ ማንቸስተር ዩናይትድ ወዲዩ ኣብ ፕሪምየር ሊግ ክጻወት ክኢሉ ዘሎ ብመሰረት ዴይሊ ስታር ቫን ደ ቤክ ዝመጽእ ክረምቲ ካብታ ጋንታ ክወጽእ ይደልኳ ተሎ ቅድሚኡ ግን ምስ ፈጻሚ ስራሕን ምክትል ኣቦንበር እንታ ጋንታ ኤድ ውድወርድ ክዘራረብ መዲብሎም ቸልሲ ነቲ ሓደ ካብ ወሰንቲ ተኸላኸልታ ዝኾነ አንቶኒዮ ሮድሪገር ሓድሽ ውዕል ክትቅርበሉ ተዳልያ ከም ዘላ ሓቢራ እታ ክለብ ነዚ ትሕብር ዘላ እቲ ወዲ 28 ዓመት ጀርመናዊ ውዕሉ ንኸብቅዕ ሂደት ኣዋርሕ ጥራይ ተሪፉ ኣብ ዘለወሉ እዩ ኣብ ትሕቲ ቶማስ ቱሸል ኣብ 8 ግጥማት ብምስላፍ ኣገዳስነቱ ከመስክር ዝኽኣለ ሮድሪገር ዋላ እኳ ካብ ፒኤስጂ ተገዳስነት ረኺቡ እንተሎ ንሱ ግን ምስ ቸልሲ ክጸንሕ እዩ ዝደሊ ዘሎ አርሰናል ነቲ ካብ ሪያል ማድሪድ ብልቃሕ ዘምጻኣቶ ማርቲን ኦዴጋርድ እንተ ሰሊጥዋ ብቋሚ ከተፈርሙ እንተ ዘይኮይኑ ድማ ተወሳኺ ናይ ልቃሕ ውዕል ከተፈርሙ መደብ ከም ዘለዋ ኣፍሊጣ ኣብ መወዳእታ ናይ ዝወቅት ስፖርት ምስ ክለቡ ክትዘራረበሉ ምዃና ድማ ሓቢራላ አርሰናል ብብቕዓት ናይ ዝወድዕ 22 ዓመት ኖርዌጃዊ ኣከፋፋሊ ኣዝያ ተመሲጣ ብምህላዋ ዋንነታ ክትገብሩ እያ ብሂጋ ዘላ ኣብ ርእስቲ ዘርእዮ ዘሎ ኩዕሶ ናይ ምክፋል ብሉጽ ክእለት ዛጊት ክልተ ሽቶታት ከመዝግበላ ክኢሉ ዘሎ ኦዴጋርድ ሜዳ ኤሜሬትስ ቀዲዎ በምህላው ናብታ መንበር ተቀየርት ዘማሞቀላ ዝነበረ ማድሪድ ክምለስ ከም ዘይደልዩ ዝንገረሉ ቸልሲ ቶተንሃምን ኣጥቃዕ ጁቬንቱስ ፓውሎ ዲባላ ዝመጽእ ክራማት ከፈርምሉ ዕል ድሌት ከም ዘለወን ተሓቢሩ ብመሰረት ስፖርት ዊትነስ ክልቲአን ክለባት ነቲ ወዲ 27 ዓመት ኣርጀንቲናዊ 48 ሚልዮን ፓውንድ ክኸፍላ ድልዋት ኣለዋ ጁቬ ቅድሚ ገለ መዓልታት ብፖርቶ ተሳዒራ ካብ ግጥም ቻምፒየንስ ሊግ ድሕሪ ምግላፋ ወጻኢታታ ንምንካይ ንብርክ ዝበሉ ተጻወታ ዝመጽእ ክራማት ናብ ዕዳጋ ከተወርዶም ትደሊ ብምህላዋ ሓደ ካብኦም ድማ ዲባላ ከም ዝኾነ ይዝንገር ዲባላ ብዘጋጠሞ መጉዳእቲ ካብ ዝሓለፈ ጥራት ሒዙ ካብ ጸወታ ርሒቑ እዩ ዘሎ አሰልጣን ሪያል ማድሪድ ዚነዲን ዚዳን ብዛዕባ ሮናልዶ ዝናፈስ ዘሎ ወረታት ሓቅነት ክህልዎ ከም ዝኽእል ገሊጹ በዚ ድማ ነቲ ሮናልዶ ናብ ማድሪድ ክምለስ መደብ ኣለዎ ዝብል ጽንጽንታ ነዳዲ ከስኪሱሉሎ እቲ 5 ግዜ ተዓዋቲ ባሎን ዲኦር ዝኾነ ፖርቱጋላዊ ኮኸብ ጋንቱ ጁቬ ካብ ግጥማ ቻምፒየንስ ሊግ ድሕሪ ምግላፋ እዩ ናብ ሪያል ማድሪድ ክምለስ ከም ዝደሊ ኣተንቢሁ ሓደ ስሙ ክትቀሰሉ ዘይደልየ ላዕለዋይ ሓላፊ ክለብ ጁቬ እውን ኣብ ዝሃቦ ሓበሬታ እታ ክለብ ንሮናልዶ ውዕሉ ከተሐድሰሉ መደብ ከም ዘይብላ ኣነጽሩ ነይሮም ዝሓለፈ ሰሙን ድማ ጁቬንቱስ ነት ብ100 ሚልዮን ፓውንድ ወጻኢታት ኣብ 2018 ዝዓደገቶ ኣጥቃዓይ ዝመጽእ ክረምቲ ክሳብ 25 ሚልዮን ፓውንድ ክትሸጦ ከም እትደሊ ተሓቢሩ ነይሩ ጁቬ ሮናልዶ ዓመታዊ እትኸፍሉ 28 ሚልዮን ፓውንድ መሃያ ኣመና ይኸብዳ ብምህላዊያ ከተፋንዎ እትደሊ ዘላ ሮናልዶን ጁቬንቱስን ክሳዕ መፋረቕ ናይ 2022 ዝጸንሕ ውዕልዮም ኣሲሮም ዘለዉ ኤደን ሃዛርድ ጋንቱ ዝሓለፈ ሰሙን አንጻር ኤልቺ ኣብ ዘካይደቶ ግጥም ንሻምናይ ግዝኡ መጉዳእቲ ኣጋጢሞ እቲ ቤልጂማዊ ኣብቲ ግጥም 15 ደቂቃ ጥራይ ምስ ተጻወተ ብናይ ጨዋዳ ጸገም ካብ ሜዳ ክወጽእ ተራእዩ ዳግም ሕክምናዊ መጥባሕቲ ንኸካይድ ይዳሎ ከም ዘሎ ድማ እቲ ካብ ሪያል ማድሪድ ዝተዘርግሐ ሓበሬታ ኣመልኪቱ ሃዛርድ ምስ ሪያል ማድሪድ ካብ ጽንበር ንድሓር ብሰንኪ ተደጋጋሚ መጉዳእቲ ኣብ 57 ሚእታዊት ግጥማት ክስለፍ ኣይከኣለን ኣሎ እቲ ዝዓበየ ድኽመት ዩናይትድ ተኸላኻላይን ሓለቓ ጋንታን ሃሪ ማጉዌር ምዃኖም ናይ ቅድም ተኸላኻላይ ጋንታ ዝነበረ ሪዮ ፈርዲናንድ ገሊጹ እቲ እንግሊዛዊ ተኸላኻላይ ፍጥነት ዘይውንን ብምዃኑ ቁልጥፋት ኣጥቃዕቲ ኣብ ዘጓንፍዎ እዋን ኩሉ ግዜ ንሓደጋ ምስ ተቃልዐ ምዃኑ ዝተቐሰ ፈርዲናንድ ዩናይትድ በቲ ንሱ ዝፃወተሉ መስመር ኩሉ ግዜ ምስ ተሸቐለት ምዃና ሓቢሩ ቪክቶር ሊንዶልፍን ከም ናይ ማጉዌር ተመሳሳሊ ጸገም ዘለዎ ዘይእመን ተጻዋታይ ምዃኑ ዘመልከተ ፈርዲናንድ ማንቸስተር ዩናይትድ ዝመጽእ ክራማት ንኽልቲኦም ተኸላኸልትና ብዕዳጋ ኣውሪዳ ሓደስቲ ተኸላኸልቲ ከተፈርም ተማሕፂኑ ربع مشت تشيلسي أبغت ربع فتصامي شامبيونز ليج أوروبا أنا أتلتيكو مادريد كتنقدام ولا قا تشيلسي أبتقدم أجري بمنقد أنكو شوتو أوليفر جرودا بلا حدا بارو تعاوتات نبرت أبزني ربع مشت قد أمجن كبير مختخ قد ما كم زغلي حبرالهم زي نتصف عم كم زلو زمسكر أتقعي أتلتيكو مادريد لويس سواريز دما أبز قد أمحلف كلهم تتصوت دمي أكر أنت خلاخل تشيلسي أبكبير صراحة كتصم من تثبيت تنبيرو لهم بزي كازي بايرن مونيخ مستقدمة 4
4-1 ዝቀጥቀጠታ ላዝዮ ፀወታ ክህልዋዩ ፍትዋት ተኸታተልትና ናይ ሎሚ ትሕዝቶ ዜና ስፖርት ኣብ ዝፈጽምና ለና ንናይ ወትሩ መከታተልኩም ኣዝና ነመስግን ብወገንና ሰሰናይ እንዳተመነና ክንፋነወኩም